تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 516. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف و جهانگیر ملک قسمت‌هایی را در بیداد همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 516 تک.